اونے میرا دل لٹیا۔ اوہو۔ او جنے مینوں مار سٹیا۔ اوہو۔ او جنے میرا دل لٹیا۔ اوہو۔ لکھ بلوری اودے نین نین، دل کردا لوری اودے نین نین، دل کردی او۔ سات نالوں مٹھیاں، جنے میرا دل لٹیا۔ اوہو۔ جنے مینوں مار سٹیا۔ اوہو۔ یار دے وچ میں اے سارے بدنام ہوئے۔ کر کے بہہ گئی۔ اے تے ریحان سارے شاگرد تیار کری گھندے تو اپنے تے۔ پورا میلہ بنائی گیا تو۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو گھنی تا، ایک نئی جگہ گھنی تا اور ایک نیا ولاگ گھنی تا۔ اج جیہڑا ولاگ ہوسی ہے نا، او ڈیلی روٹین ولاگ ہوسی ہے۔ اساں اج آئے ہاں ڈڈیال شہر چ۔ اس ویلے اساں موجود ہاں عثمان چوک نے ایریا وچ موجود ہاں۔ اساں جانا ہے اگے، کوئی کم ہے دو ترے، او کرنے، کیونکہ ڈیلی روٹین چ روزمرہ نے جے کم ہونے نا، اوہی اچھنے۔ تاں اساں چیک کرساں ڈڈیال شہر چ اساں کی کہڑے کہڑے کم ہے، او کم گڈی نے، کچھ ویسے اپنے ذاتی مصروفیات ہیاں، او اساں چیک کرساں۔ باقی ہور شہر جلساں۔ عثمان چوک ہی ساڑے بھائی ملے چوہدری انصر صاحب۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ اج کدھر آمد ہوئی سی؟ جناب، سبزی فروٹ کنے واسطے۔ شاپنگ وغیرہ کری رہے ہو؟ ہاں۔ اے ساڈا ڈڈیال شہر، تساں تکو سامنے سامنے۔ اج موسم وی صاف ہے، تساں کافی سہانا نظر آئی رہیا سی، کیونکہ سردیاں نا موسم ہے، تے سردیاں چ دھند شند چھائی رہنی ہے۔ تے موسم شہر اس طرح صاف نظر نہیں اچھنا۔ تے ٹریفک اتھے اکثر جام ہی رہنی ہے، بندے گھٹ تے ٹریفک زیادہ ہونی ہے۔ ایک گڈی روڈا پر کھلائی رہنا، پورا سسٹم جام ہوئی جانا ہے۔ اے تساں تکو ٹرالی جائی رہی ہے، اس پر سریا شریا بدھیا ہوا، جسا وی اس کولوں لنگھو نا، تے بلکہ کولوں لنگھو ہی نا، دوروں لنگھو، اس وقفہ رکھو، اے کسا ویلے وی کھلی تے نیچے اچھی سکنا ہے۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں ڈڈیال شہر وچ پہنچی گئے۔ پچھے تساں تکی سکنے ہو ڈڈیال چوک، اسی محبوب شہید چوک وی آخنے۔ ریحان ریاپن نے اساں کی سکے ملے، انہاں نے بھرا ملے۔ تے اساں تکو، سب سے پہلے اپنا ناں دسو، ناں دسو۔ ماڑا ناں احسان ریپ ہے۔ تے ماڑا ناں آکاش ریپ ہے۔ تے تساں نا؟ مدگا ریپ۔ تے اج کیا سناسو؟ اج میں۔ ماڑے ناں تے پچھی کنو جی۔ ہاں، تساں وی ناں دسو اپنا۔ ماڑا ناں ارسلان میوزک ہے۔ اے ارسلان میوزک۔ ڈڈیال چ ریحان ریاپن نال ملاقات نہ ہویا، ہوئی نہیں سکنا۔ سر، زیادہ تر اے بہوں بندے آہا، آئے، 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 چن ماڑے جے جلے او ڈڈیال۔ او میڈی ونگ وے ڈولا، روندے نمانی، میڈی ونگ وے مایا، روندے نمانی، پردیس وسے، او یو کے وچ وسے، میرے دل دا جانی، او تہاڈے پیار وچ میں بدنام ہوئی آں، تہاڈیاں نشانیاں ڈڈیال چ ہوئی آں، بیٹے جا کے وسے۔ رات تک روندے نین۔ سارے، ساری برادری کٹھی ہوئی ہے۔ راشد صاحب، کیسا محسوس ہوئی رہیا؟ اے سارے بدنام ہوئے۔ کر کے بہہ گئی۔ اے تے ریحان سارے شاگرد تیار کری گھندے تو اپنے تے۔ پورا میلہ بنائی گیا تو۔ اتنا ماحول بنی گیا۔ اوئے۔ اچھا، تساں ہن۔ اتنا پورا ماحول بنی گیا۔ اے زیادہ تر ساؤنڈ پارٹی ہی ہے۔ ہاں، اے پچھے بیس بنی گئی ساری۔ اے پچھے اوہ اوہ کرنے والے۔ راتش نی بھین کونی بولی، ناں کہہ تساں نا؟ مدیا، مدیا، گاؤ نا اگے جیڑا گانے سے۔ اے نواں آیا نا ایک۔ ملاقات ہو گئی۔ ملاقات ہو گئی۔ کل اوہدے نال ملاقات ہو گئی۔ گلاں گلاں وچ گل بات ہو گئی۔ گلاں کردی ہوئے۔ راشد صاحب۔ اے سارے اوہ اوہ کرنے والے۔ ادھر اتنا کی سمجھ نہیں لگن لگی پردیسیاں کی لانے کہن۔ لکھ پتلا بلوری اوہدے نین نین گلاں کردی ہوئے۔ کردی شد نال مٹھیاں۔ جنہاں میرا دل لٹیا۔ السلام علیکم ماڑا بھرا۔ اے ٹکٹ لگا وا۔ پیسے جمع کراؤ راشد صاحب ہوراں کی، فیر سے پروگرام دسیا جاسی۔ کیا حال ہے؟ پیسے ہے ہی کونی تے کچھ جمع اے ٹکٹ کرنا وچ راشد ٹکٹ۔ ہور سناؤ، خیریت ہے؟ آہا۔ بھائی، آئے بھائی۔ نین کردی الاریاں دے نین نین۔ آہا۔ آہا۔ اے استاد جی، اساں نے ریمبو نے لے۔ اے کون ہے جی؟ اے ریمبو نے۔ اے ٹیرا ہے، اے ٹیرا ہے۔ ٹیرا اس نا نام۔ تے ساڑی کار ہے، ٹیری بس۔ اے کوئی بوائے اس، بالو ہن۔ اے ساڑی کار ہے، تے بڑی سوہنی کار ہے۔ اے جانا مجمع جا، اس نے بئی کے جانے۔ Gimme, gimme, yes, flavour, UK, UK, England, Birmingham, good boy, Dadyal, Dadyal, very good. Good. گدی تو مگا دے، تیرے میں پوانی آں، تیرے کول رہنا۔ او جی میں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ اے دیکھو ماسٹر ہوراں نی کار ہے، سارے گھر گدی تو مگا دے، دل میں پوانی آں۔ گڈی آئی ہے، تیل پاؤ۔ گدی تو مگا دے، دل میں پوانی آں۔ جی میں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ او جی میں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ او جی میں دل لٹیا۔ آہا۔ او جی میں نال، نال، نال۔ ہیلو۔ او جی میرا دل لٹیا۔ اوہو۔ جی نے مینوں مار سٹیا۔ گلاں کردی بلولی دے نال نال، گلاں کردی ہائے، گلاں کردی شرط مٹیاں۔ جی نے میرا دل لٹیا۔ اوہو۔ جی نے مینوں مار سٹیا۔ اوہو۔ جی نے میرا دل لٹیا۔ اوہو۔ بلوری دے نال نال، گلاں کردی بلوری دے نال نال، گلاں کردی او، کردی ساتھ نال مٹیاں۔ جی نے میرا دل لٹیا۔ اوہو۔ جی نے مینوں مار سٹیا۔ اوہو۔ جی روڈا موجود ہاں، اس پچھے نظر اچھنی ہوسی ہے مارکیٹ، اس مارکیٹ نا ناں ہے گلاب مارکیٹ وچ۔ تے باقی اس سائیڈ تساں تکو تے تساں کی اتھا وی نظر اچھنی ہوسی ہے مارکیٹ، گڈیاں شڈیاں کھلتیاں، کیونکہ اتھا جا علاج کیتا جانا، او گڈیاں نال کیتا جانا، کیونکہ اتھا شاپاں ہیاں گڈیاں کی ٹھیک کرنے آلیاں۔ اساں جیہڑے اج آئے ساں اولی آٹو الیکٹریشن آلیاں کول آئے ساں، کیونکہ گڈی ساڑی سٹارٹ نہیں ہوسی، بیٹری نا مسئلہ سی۔ گڈی کھلی ہے، اس نا چھاوا شاوا چان گیا۔ اے بیٹری ہے، بیٹری چ پانی چیک کیتا نے، پانی وی گھٹ ہے۔ اس تو بعد اس نیاں لائٹاں آن کیتیاں نے بیٹری پر، تاکہ پتہ لگا بیٹری نی پوزیشن کیا ہے۔ بہت سارے چیک کری رہے، بیٹری چ پانی۔ گڈی ہن سیلف ماریا جاسی ہے، گڈی سٹارٹ ہونی یا نہیں ہونی، پر کونی، بیٹری نہیں۔ بیٹری نا مسئلہ ہے۔ جی سر، بیٹری خراب ہے۔ بیٹری نویں پیسی کیا ہے؟ ہاں، نویں پئی سر۔ اس طرح جیہڑا اے سر پلیٹاں اے والیاں۔ چارج نہیں ہونی ہے؟ ہاں جی، اے وچوں ذرا ہارڈ ہو گئی نے والیاں، جس میں پرابلم ہے۔ تے دوا، او تیزاب چیک کیتا نا، گریوٹی اس نی۔ جی۔ وہ بالکل پوری ہے، جنریٹر صحیح کم کر رہا ہے، صرف بیٹری کمزور ہے۔ بیٹری چیک ہوئی ہے، پاپا ہور آخنے کہ بیٹری چینج ہوسی ہے، تے ہن اے بیٹری لائی رہے۔ پرانی بیٹری ہن نکلن گئی ہے، اس نی جگہ ہن پیسی ہے نویں بیٹری، تے نویں بیٹری آئی گئی ہے اپر اے جی ایس آلیاں نی۔ بیٹری تے نویں پئی گئی ہے، اور ہن سیلف ماریا سٹارٹ ہوئی گئی ہے، تو اس بعد پکھے چیک کرائے، پکھا اک خراب سی ہے اس نا، تو او آخنے کہ پکھا چینج ہوسی ہے۔ سارا سسٹم ہوئی گیا فری، گڈی ہوئی گئی ہے ہن سٹارٹ، تے جلساں۔ انہاں نالوں اپر جاؤ، گلی وچ ہے کم، اے گلی پھرو، اپر جانے جاؤ، تے اگے جاؤ، تے اتھے پہلا کم ہے۔ اس جگہ اساں آئی گئے جتھے اساں کی کم سی ہے کہ اتھے اساں گڈی نا کم کرانا سی، اس کی پینٹنگ شینٹنگ کرانی سی۔ او شاپ ہے جتھوں اساں پینا فلیکس بنوانا ہے۔ راشد صاحب، سکریناں پر مارو، ریڈی ہوئی رہیا، پینا فلیکس ڈیزائن ہوئی رہیا، ہن تک کہ کیا کوئی سسٹم بننا ہے۔ فی الحال اجے تک تے کم جاری ہے۔ اے کہ ہن لکھائی شکھائی سیٹ ہوسی، اتھے لگسی ہے ڈرون وی۔ ڈڈیال ٹی وی نال چیک کری سکنے ہو کہ اے وی نال رکھایا، کیونکہ ظاہر ہے پہچان جیڑی نی ساڑی ڈڈیال ٹی وی نال بنتی سی۔ صاحب ہن دسو کیا بانے سے ہو، کیڑا ڈرون ٹھیک ہے؟ ماڑے مرضی ہے دوئے نمبر پر جیڑا۔ ساڑے کول کیڑا آ؟ ساڑے کول ملنا جلنا ہی ہے جی۔ کری اوڑو جی، جیڑا راشد صاحب نے پسند آئی ہے کرو، اے راشد صاحب نے پسند آ۔ ایہہ ڈرون اساں وی رکھاساں آ۔ خوش ہو راشد صاحب؟ خوش ہو۔ ٹھیک ہے۔ بائے، انہاں میں رونا شروع کری دیو تو پھر بعد وچ بننا نہیں نہ کری۔ نہیں ہوں، کیمرے نے سامنے نہیں رونا۔ چلو اللہ، اے تکو نا لگی گیا نا ڈرون۔ بنی گیا۔ بالکل جی، اے فائنلی تیار ہوئی گیا جی۔ بالکل، اے فائنلی جناب تیار ہوئی گیا سارا کچھ۔ اے فائنل ہوئی گیا جی، ڈن ہوئی گیا۔ ہاں جی، بالکل ڈن۔ ہن اس نا پرنٹ کڈسو۔ کڈو جی جناب، اس کی ڈن ہوئی گیا۔ راج صاحب، کوئی چینجنگ تے نہیں کرانی ہور؟ ہاں، بہترین ہوئی گیا۔ نمبر بھی آئی گیا، کیا کہنے ہیں، واٹس ایپ نا، آئیڈیاں بھی ساریاں کچھ ہوئی گیاں، سب کچھ ڈن ہے۔ ٹھیک ہی ہے۔ ٹھیک ہے۔ بہترین، سوہنا ہوئی گیا۔ ہالا۔ جی، پینا فلیکس بنی تے باہر آئی گیا۔ ہن بھائی ہور اس نے اپنا سٹیکر وغیرہ لائی رہے، تے گڈی نے اپر ہن چموڑے جاسن تے فلیکس لایا جائی رہیا۔ اس نے اپر جی لکھائی ہوئی نا، زیادہ کالی رکھی گئی ہے، تاکہ دوروں دوروں اے نظر اچھے سارا کچھ۔ نمبر بھی لکھیا، نام بھی لکھیا، اس تو بعد اک نہیں جا، چھ چھ آئی ڈیاں وی نظر آئی رہیاں سن تساں کی۔ اس تو بعد ڈرون وی، کیمرہ وی، سارا کچھ اتھے سسٹم موجود ہے۔ آخر کار پوسٹر گڈی پر لگی گیا، تے سسٹم A1 ہوئی گیا۔ تساں اپر تکی سکنے ہو، سارا کچھ سسٹم اس پر ہے موجود۔ اگر کوئی رابطہ کرنا چاہے، اس پر واسطے نمبر بھی لکھیا۔ اگر کوئی بندہ اسی پتہ نہیں لگنا کون جائی رہیا، تو اتھوں پچھانی سکنا کہ اندر کون جائی رہیا، اور اتھوں پچھان کری سکنا، اس گڈی نی وجہ سے او جائی رہے۔